ਦਿਆੜਾ ਤੋਂ ਮੋਬਾਈਲ ਹੈ ਜਿਹੜੇ ਵੇਨੇ ਨਾ ਉਹ ਟਿਕਟਾਕ ਕਿਹੜੀ ਦੁਕਾਨ ਦੇ ਕੁੱਟਾ ਸਾਰੀ ਦਿਆੜ ਜਿਹੜੀ ਕੋਲ ਇਹ ਵੇਖੀ ਉਹ ਮੁੜ ਗਮ ਦੇ ਉੱਤੇ ਇਹੋ ਹੀ ਫਰਿਆਦ ਕਰਾਂਗਾ ਕਦਮ ਖੁਦਾ ਦੀ ਮੇਰੇ ਗਾਂਸ ਤੇ ਸਲਕੇ ਹੋ ਮੁੜ ਅੱਲਾ ਸੋਣਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਜੀ ਬਦਲੂ ਕਫਰ ਦੇ ਹਨੇਰਿਆ ਤੂੰ ਕੱਢ ਕੇ ਰਸੂਲ ਅੱਲਾ ਦੇ ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਲਿਆਵਿਆ ਸੀ ਇਸਤਗਾਸਾ ਪੇਸ਼ ਕਰਾਂਗੇ ਬਾਰਗਾਹ ਗੌਸੀਆ ਦੇ ਅੰਦਰ ਸੀਨ ਸੁਣ ਫਰਿਆਦ ਜਾਮਣੀਆਂ ਖੁਸਰੇ ਨਾ ਜਾਮਣੇ
ستر ستر لاکھ دی ہونڈا سیوے خسرے نو توفے کی دیونی ماں کا یتیمے گوان ڈن تیری بی بی بیوہ عورت بیٹھی ہے سکی قریبی رشتے دار ہے مرے اوہ تینو یتیم نظر آئے اتنے خوش رہے تیرے ملک دے پیسے آلن کے آپ اگر لگے جاویے نا انہوں نے آکھے بھائی آسان تا اکل فارے گئے آئے ہاتھ جوڑی کر لیں ایک بادشاہ تو مول لائے تے مارو جا وہ مول لائے تے مار سکے اتنے پیسے مثال پہ دینا تے موڑ موڑ انہوں نے 70 لاکھ دیاں گڈیاں تے نال گوان جڑی کدے پوچھے بھائی بی بی تو بے میں میری قریبی رشتے دار ہے سالن پکایا ہی کدے پوچھے ہی کتا 2 لاکھ دا تھار چونر چ بیٹھا لڑاونا ہے کدے یتیم نو کپڑا دا سوٹ لے دتا ہی پوتر پر نہیں رہی ہے کنجریاں آ رہی ہیں کمرہ بند ہے کپڑے اتار دیتے گئے شراب چل رہی 5-5 لاکھ ویل ہو رہی امت رسول اللہ دی ہنیرے دے اندر ایسی ہسی ننگا ڈانس کرانا لا کلمہ رسول دا پڑھانا لا ہنیرے دے سمندر دتا ہے کہ پہنچانا لا تینو حیا نہیں آیا لایا ہاتھ کھڑا کرو جا یتیم دے گھر بیوہ عورت دے گھر سالن بھیجو ماں ایویں عقل دی دعا نہیں منگی پاکستانی قوم واسطے تیرے کول خود میں دلیل دینا تے اتو مور تو آپ لئی سے بھائی دلیل دیما وہ آ رہے ہو توجہ ہے صحیح شاہ صاحب میں یاد ہے ویک لو سال گزر دیا اتنے بیٹھے ہیں تو آپ فرمایا سین سن فریاد تو میں پڑھا آج بھی پڑھتا سبحان اللہ اچھا ایک دسو میرے ال ویکھو میرے ال ویکھو دلیل دینا اتو تو مور لے سے بھائی پارے آپ جدو پوتر پر رہنے ہیں ایک ڈھول والا آمد ہے وہ آپ آمد ہے دھکے نال یا آپ ساڈم نے ساڈے گھر بوا ٹپ کے اندر سہن چ کھلوتا ہے تے او ڈھول بجا کے جڑا کام او کردا کھڑا ہے ساڈیاں برادری دیاں دیاں ساڈیاں بیٹیاں نال اس کام نو ویکھ تے اونوں ویلا پاونیاں چاہی دیاں یا لتر مارنے چاہی مرندا اونے عمل ویک تے لتر مارے ہوں گے نا کھڑا کوئی نہیں ہاں لتر نہیں نہ مارتا ہاں ہوں تو سا دسو اے میں پوچھنا چلو شادی شروع مہندی جاندی پئی خاص بیبی آدی ہے ہندوانا رسم ہے کراڑا دی رسم ہے بیبیاں جاندی ہیں ود تو ود محلے دے برادری دے چھوٹے چھوٹے بال ہوندے بندے وڈے سیانے نال کونی ہوندے تے پرائی برات چڑھ دی پئی ہے دو ٹرالیاں ہک اچ بندے ہک اچ بیبیاں ایمان نال دسو پرائی کیڑے پاسے ہوندے ہن دس کوئی نہیں مینو تو سویر الام بنا دے گا بھائی سانو بالکل چھڈ گیا آپ آپ ٹھوکی بیٹھا ہے ہاں اچھا چلو جی برات آ گئی واپس دلہن ساڈی دھی بہن آ گئی اللہ عزت حیا شرم سلامت آ گئی جی ہوں ڈھول والا ہوں باہر گلی چوہے دیا کلر کٹی کلر ہوں وہ آدھا ہے مینو ٹورو ہوں اُن جی آپ ٹورنے لتر سوٹیاں مرنے کہ پیسے دے ہوں دس میرا بھائی اسلام نال کھلو اے ہنیرا ہی
محمد اسلام دا جڑا شادی دا طریقہ ہے او نور ہے بندہ بے غیرتی تو بھی بچدا ہے پیسے دے زیان تو بھی بچدا ہے فرائض جڑے چھٹ دین واجبات چھٹ دین گناہ دے کم انہاں تو بھی بندہ بچدا ہے مسلمان دی عزت بھی محفوظ ہوندی ہے تے ایمان بھی محفوظ ہوندا ہے کدوں جدوں دھی پتر پرناوے اونج جویں محمد اسلام نور والے احکام دسن شادی دے اس گھرے جا وڑیا نا جتھے او دی منگیتر ہے تو او منگیتر جان دی ہائی لوک ڈاڈا کو بیٹھا ڈاڈا 70 سال 50 لوک جان دی ہے بولو لوک جان دی ہے ہن ایتھے کرسی دلہن دی ایتھے کرسی دلہا دی چھوئر والے مرد عورت بھی کھلن چھوئر والے مرد عورت بھی کھلن مووی والا بھی آیا کھلن نکاح بھی کوئی نہیں پیا نکاح شریعت وچ پتریر دا پردہ ہے مامے دے پوتر دا پردہ ہے پیر دا پردہ ہے دیور دا پردہ ہے رسول فرمایا سخت کرے دیور موت ہے دوے کرسیاں جڑیاں بیٹھیاں مووی والا فرمایا اللہ دی قسم چا دے انا اے گل ہے رومن والی یہ غم علی یہ ہے پریشانی علی لیکن افسوس ہے ساری دیاڑا پا موبائل ہے جیڑے وینے ہیں نا وہ ٹک ٹاک جیڑی دکان دے کو ٹک ساری دیاڑ جیڑی کون یہ ویکھے او مڑ غم دے اُتے ہاں اے ہن فریاد کرے گا قدم خدا دی میرے غوث تے صدقے مڑ اللہ سونا رسول اللہ جو بنو کفر لے ہنیرے تو قد کے رسول اللہ دے اسلام اس لے آویا سا استغاثہ پیش کراں گے بارگاہ غوثی علی اندر سین سن فریاد
خالی پاکستان ساڈا نہیں چینوں عرب ہمارا ہندوستان ہمارا مسلم ہیں ہم سب سارا جہاں ہمارا مشرق مغرب شمال جنوب سب کے مسلمانوں دا جہاں وجو ایسے اچھا ہن آخری گل میں کر کے اختتام والے پاس جا رہا بے پردگی ہنیرا ہے ادھر بھی ہے ایسے